راههای مبارزه با نفس چی است؟ نفسکی ما کمتر از فرعون نیست، لیک او را عون و ما را عون نیست. و ما ابرئ نفسی ان النفس لاماره بالسوء افرأیت من اتخذ الهه هوا ارأیت من اتخذ الهه هوا. آیا دیدی کسانی که نفسشان الهشان گرفتن، معبودشان گرفتن؟ و ما ابرئ نفسی ان النفس لاماره بالسوء. ما تبرئه نمی کنیم نفس خودت، ما را به طرف گناه و معصیت سوق میده، دعوت میکند. نفس اماره بالسوء خاصیتش همینه. ولکن انسان قوی کسی است که مبارزه با نفس را میتواند انجام. راههای مبارزه با نفس چی است؟ کم خوردن، کم خوابیدن، کم گفتن چتیات، کنترل شهوت. راههای مبارزه با نفس، انجام عبادات، تلاوت، تسبیح، این چیزایی است که انسان در برابر نفس کمک میکنه تا خود بتونه کنترل کنه. قوی ترین انسان از دید قرآن کسایی که قدرت مبارزه با نفس دارند. خیلی از انسان ها در برابر نفس خود ضعیف هستند، نمیتوانند او را مهار بکنند. زمان تو موفق استی که مثل که طرف ریسمان قوی ترین شتر را گرفته داره، در دنبالش او را کش میکنه بر طرف که بخواه میبره. همونطور بتوانی ریسمان نفست در دست بگیری، نگذاری هر طرف برود، در کنترلت باش، در برابر خواهشات بیجایش ایستادگی کن. پس قوی ترین انسان کسی است که میتواند با نفسش مبارزه کند. اشک را ریختاندن، دل را شکستن، قلب را محزون کردن، داغی را بر لب کسی گذاشتن، یکی از این گناه ها همین است. چقدر دلها را شکسته باشه، چقدر چشمها را اشک‌آلود کرده باشه، چقدر داغها را بر لبان غمدیدگان گذاشته باشه و هیچ فکرش هم نکردیم که ما گناه کردیم یا نه. و شاید از کارت خوشحالم بوده باشی، در حالی که دین ما برای ما چی میگه؟ نه تنها که تو حق نداری اشکی را بریزانی، دل را بشکنی، قلب را محزون بسازی، بلکه میگوید یکی از بزرگترین عبادات این است که تو دل را خوشحال بسازی، لبخند را بر لبان داغ دیده بیاوری. سرور تدخله علی قلب مسلم، یک خبر خوش در یک قلب وارد کردن، کسی را خوشحال ساختن، این خود یک عبادت بزرگ است. همون طوری که این عبادت است، شکستاندن دلی هم خیانت و جرم است، گناه است. و تلاش بکنیم پیش از اینکه از دنیا می رویم باید عفو و بخشش بطلبیم تا اینکه باشد که مورد بخشش قرار بگیریم. مسلمان واقعی کسی است که مردم از دست و زبانش در امان باشند. یعنی خیلی این جمله مهم است. پیامبر نمیگه مسلمان واقعی کسی است که نماز زیاد میخوانه، روزه زیاد میگیره، حج زیاد میره. نه، مسلمان واقعی کسی است که مردم از دست آزار و اذیتش در امانه، یعنی ضررش برای هیچ کسی نمیرسه. انسان مضر نیست، انسان مضر نیست. حتی ما در حدیث داریم که رسول الله صلی الله علیه وسلم میفرمایند یکی از جمله بدترین نوع انسان ها کسانی هستند که مردم به خاطر شر اونها، از ترس اونها را احترام میکنن. یعنی این جمله بدترین انسان هاست. طرف فکر میکنه که شاید مردم احترامی میکنن، مرا دوست دارن، در حالی که نه، مردم از بس که تو بد است، از بس که شرت زیاد است، ضررت زیاد است، از خاطر این که شرت به اونها نرسه، ضررت به اونها نرسه، تو مورد عزت و احترام قرار میدن. پس اولین ویژگی، اگر واقعا ضررت برای کسی نمیرسد و انسان مضر نیستی، برای خودت فخر کن. حالا خودت پیشت میشین فکر بکن که آیا واقعا مضر است یا غیر مضر.
ایک بات کے لیے میں تمہارا بہت احسان مند ہوں۔ تم سے میں نے یہ سبق سیکھا ہے کہ زندہ رہنے کے لیے اپنے سوا کسی اور کا ہونا بالکل ضروری نہیں۔ آدمی جن کے ساتھ جینا چاہتا ہے ان کے بغیر بھی جی سکتا ہے۔ دیکھو جھگڑا ہو جاتا ہے، بول چال بند نہ کرو۔ جھگڑا ماں سے بھی ہو جاتا ہے، باپ سے بھی، بیوی سے بھی، بول چال بند نہ کرو۔ نہیں بس ساڈا بائی کاٹ۔ ہم تو پنجابی لوگ ہیں، دیہاتی کو تھوڑی اونچ نیچ ہو جائے تو ہماری لینگویج اساں لیکا چھک دیتا ہے، سمجھو؟ ہم نے لکیر لگا دی ہے، نہ انہاں دے مرن تے جاونا ہے، نہ انہاں دی شادی تے جاونا۔ تو جھگڑا ایک فطری چیز ہے، لیکن بول چال بند نہیں کرنی ہے، دل میں نفرت نہیں پالنی ہے، اس کو صاف کر کے معاف کرنا ہے۔ اللہ بہت خوش ہوتا ہے۔ اور میاں بیوی میں جھگڑا ہو جائے اور وہ صلح کر لیں، اللہ ان کے پچھلے سارے گناہ معاف کر دیتا ہے۔ کیا مزے کی بات۔ ہمیں سب پتا ہے کہاں کیا ہو رہا ہے، نادان اور انجان تو ہم جان بوجھ کر بنے ہیں۔ میرے اصول بکتے نہیں، چاہے بازار پورا میرے خلاف کیوں نہ ہو۔ مشکلات آئیں گی، دکھ آئیں گے، دکھ بڑے مزیدار ہوتے ہیں، یہ بندے کو جینا سکھاتے ہیں۔ سارے ہاتھ پکڑنا چھوڑ دے تو پھر ہی تو سنبھلنا آتا ہے، اور کوئی بندہ مخالفت کرے تو پھر ہی تو سمجھ آتی ہے کہ اڑنا کیسے ہے۔ یاد رکھنا مشکلات آئیں گی، کبھی کبھی بندہ پورا مشکلات میں گھر جاتا ہے، ادھر ادھر نہیں دیکھنا، قرآن مجید کا پہلا پارہ دیکھنا ہے۔ حضرت موسیٰ اپنی قوم کو لے کے نکلے، پیچھے فرعون کی فوجیں تھیں، آگے دریا کی موجیں تھیں۔ پھر میرا اللہ کہتا ہے جب میرے سوا کوئی نہیں بل ہم قوم یعدلون، پھر تم مجھے چھوڑ کے کہاں بھاگے جا رہے۔ انسانوں سے گلہ کرتا ہے، جانوروں کو کوئی دھوکہ نہیں، انہیں پتہ اللہ ہے اور وہی سب کچھ دیتا ہے۔ آپ کے زخم دکھانے سے کوئی بھی آپ کا زخم نہیں بھرے گا، بلکہ میں نے تو یہ دیکھا ہے اپنی زندگی میں کہ اچھے بھلے تعلقات چل رہے ہوتے ہیں، آپ کو ذرا ضرورت پڑ جائے تو سامنے والا آنکھیں پھیر لیتا ہے۔ آگ لگا دو اس دولت کو جس کے پیچھے جھوٹ بولنا پڑے، جس کھیت سے دہقاں کو میسر نہ ہو روزی، اس کھیت کے ہر خوشۂ گندم کو جلا دو۔ جو دنیا میرا ایمان بگاڑے، جو دنیا مجھے اللہ کے سامنے کھڑا ہونے والے دن رسوا کر دے۔ سمجھدار انسان جب رشتے نبھانا بند کر دے تو سمجھ جانا اس کی عزت نفس کو بہت دکھ پہنچا ہے، کیونکہ سمجھدار انسان جلدی ہار نہیں مانتا، وہ بار بار سمجھاتا ہے، بار بار موقع دیتا ہے اور رشتے کو بچانے کی پوری کوشش کرتا ہے۔ لیکن جب وہ خاموش ہو جائے، پیچھے ہٹ جائے، تو اس کا مطلب ہے کہ وہ اندر سے ٹوٹ چکا ہے، وہ لڑائی سے نہیں ہارا ہوتا، وہ بے عزتی سے تھک چکا ہوتا ہے۔ یاد رکھو، سمجھدار لوگ شور نہیں مچاتے، وہ بس چپ ہو جاتے ہیں، اور جب وہ چپ ہو جائے تو سمجھ لو فیصلہ ہو چکا ہے۔ اس لیے اگر کوئی قیمتی انسان آپ کی زندگی میں ہے تو اس کی عزت کرو، اس کے جذبات کی قدر کرو، کیونکہ ایک بار عزت نفس ٹوٹ جائے تو رشتہ دوبارہ پہلے جیسا نہیں بنتا۔ عمر بڑھ جانے سے گدھے سمجھدار نہیں ہوتے۔ ہم کو چھیڑو گے پھر ہم تم کو اتنا چھیڑیں گے کہ تمہاری چھیڑخانی کی تمنا ہی مر جائے گی۔ ایک بار اللہ کے پیارے نبی موسیٰ علیہ السلام نے اللہ تعالیٰ سے عرض گزار کیے، اے میرے رب تو کہاں ملے گا؟ تو پھر رب کریم فرماتا ہے، اے موسیٰ مجھے وہاں تلاش کیا کرو جن کے دل لوگ توڑ دیتے ہیں، اس ٹوٹا ہوا دل میں موجود رہتا ہوں۔ تھوڑا آپ لوگ غور کریں، ہم مسجدوں میں جاتے ہیں، عبادت کرتے ہیں، لیکن
वफा तुम न देखोगे हरगिज किसी में, जमाना वो ऐसा अजीब आ रहा है। तू नहीं समझेगा, तू सोच भी नहीं सकेगा कि किस्मत की दो राह पे खड़ा हुआ इंसान कितना बेबस होता है। Bu dunyodan ikkita narsaga juda katta e'tibor berish kerak. Birinchidan, Xudo g'azabidan qo'rqish kerak. Xudo qahridan qo'rqish kerak. Oxiratdan qo'rqish kerak. कितना कमजोर है वो शख्स जो 2-4 हज़ार के लिए किसी बंदे की चापलूसी करता है, उसके पीछे भागता है, खुशामदे करता है, थोड़े से नोटों के लिए। दुख सुख में काम आएगा इस काम के लिए। मेरे रसूल करीम अलैहिस्सलाम ने फरमाया, जिसने बंदों को राजी करते करते रब को नाराज कर दिया, उसकी दुनिया भी गई और आखिरत भी गई। ना किसी की कमी बोलो, ना सुनो, ना देखो, तो आपके दिल का बर्तन साफ रहे। खुश रहोगे।